ئامېرىكا خىتاي كومپارتىيىسىنىڭ شەرقىي تۈركىستاندىكى ۋەكىلى چىن چۈەنگونى ئۆز ئىچىگە ئالغان تۆت خىتاي ئەمەلدارىغا ئۇيغۇرلارنى باستۇرغانلىقى سەۋەبلىك ئېمبارگو يۈرگۈزىدىغانلىقىنى ئېلان قىلغاندىن كېيىن، خىتاي بۇنىڭغا نارازىلىق بىلدۈردى. خىتاي ئامېرىكىنىڭ ئېمبارگو قارارىغا تەڭ دەرىجىدە قارشىلىق بىلدۈرىدىغانلىقىنى بىلدۈردى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى جاۋ لىجيەن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا ئامېرىكىنىڭ قارارىنىڭ خىتاينىڭ ئىچكى ئىشلىرىغا ئېغىر دەرىجىدە ئارىلىشىش بولىدىغانلىقىنى ئېيتتى. ئۇ بۇ خاتا قارار ئۈچۈن خىتايمۇ ئامېرىكا ئەمەلدارلىرى ۋە ئورگانلىرىغا قارشى ئېمبارگو يۈرگۈزىدۇ. ئامېرىكىنى بۇ خاتا قارارنى تۈزىتىشكە چاقىرىمىز. ئەگەر ئامېرىكا بۇنداق داۋاملاشتۇرسا، خىتايمۇ قارشى جازا قوللىنىدۇ، دېدى. شۇنىڭ بىلەن بىرگە، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى قاتارلىق سۈرگۈندە شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى ئامېرىكىنىڭ خىتايغا قارشى قارارىنى مەمنۇنىيەت بىلەن قارشى ئالىدىغانلىقىنى بىلدۈردى ھەمدە ياۋروپا ۋە باشقا دۆلەتلەرنىڭمۇ بۇنداق قارارلارنى چىقىرىشقا چاقىردى. دۇنياغا داڭلىق ماركىلاردىن بىرى بولغان لاكوستې يېقىندا شەرقىي تۈركىستاندا مەجبۇرىي ئەمگەككە چېتىشلىق بولغان دەپ قارالغان تەمىنلەش زەنجىرى بىلەن بارلىق مۇناسىۋىتىنى ئۈزىدىغانلىقىنى ئېلان قىلدى. ئادىداستىن كېيىن داڭلىق ئاياغ ۋە كىيىم-كېچەك ماركىسى بولغان لاكوستېنىڭ بۇ ھەقتىكى سەزگۈر قارارى قىزغىن قارشى ئېلىندى. بۇ يىل مارتتا ئاۋسترالىيە ئىستراتېگىيەلىك سىياسەت ئىنستىتۇتى ئېلان قىلغان بىر دوكلاتتا خىتايدىكى توقۇمىچىلىق ۋە كىيىم-كېچەك زاۋۇتلىرىدا ئۇيغۇرلارنىڭ مەجبۇرىي ئەمگەككە سېلىنغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان بولۇپ، ياۋروپا پارلامېنتى ئەزاسى رافائېل گلوكما بۇ ھەقتە بىر پائالىيەت قوزغىغان ئىدى. ئۇ خىتايدىكى بۇ خىل فابرىكىلاردىن مال ئالىدىغان 83 داڭلىق كىيىم-كېچەك ماركىسى بىلەن مەكتۇپ ياكى بىۋاسىتە ئالاقىلىشىش ئارقىلىق لاكوستې ۋە ئادىداس قاتارلىق بەزى شىركەتلەرنىڭ خىتايدىكى تەمىنلەش زەنجىرىدىن ئالاقىسىنى ئۈزۈش ھەققىدە ۋەدە بەرگەنلىكىنى ئېيتقان ئىدى. ئىيى پارتىيە تەرىپىدىن خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇر تۈركلىرىگە قارىتىلغان باستۇرۇش ۋە زۇلۇملىرىنى تەكشۈرۈش مەقسىتىدە تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسىگە سۇنۇلغان تەكلىپ ھاكىمىيەت بېشىدىكى ئادالەت ۋە تەرەققىيات پارتىيىسى ۋە مىللەتچى ھەرىكەت پارتىيىسى تەرىپىدىن رەت قىلىندى. تۈركىيە جۇمھۇرىيەت خەلق پارتىيىسى ئىچكى ئىشلار كومىتېتى ئەزاسى ئەركان ئايدىن ئاممىۋى تاراتقۇ ھېسابىدا بۇنىڭغا نارازىلىق بىلدۈرۈپ، خىتاينىڭ باستۇرۇشىغا ئۇچراۋاتقان ئۇيغۇر تۈركلىرىنىڭ مەسىلىسىنى تەكشۈرۈش ھەققىدىكى بىر تەكلىپ ئاق پارتىيە ۋە مىللەتچى ھەرىكەت پارتىيىسى تەرىپىدىن رەت قىلىندى. ھەر پۇرسەتتە زۇلۇمنى تىلغا ئالىدىغانلار زۇلۇمغا تاماشىبىن بولدى، دېدى. خىتاينىڭ قازاقىستاندىكى باش ئەلچىخانىسى قازاقىستاندا تېز سۈرئەتتە تارقىلىۋاتقان ئۆپكە ياللۇغىغا قارىتا خىتاي پۇقرالىرىنى ئاگاھلاندۇرۇش ئۇقتۇرۇشى تارقاتقان. خىتاي ئەلچىخانىسى ۋىچات ئارقىلىق تارقاتقان ئۇچۇردا، قازاقىستاندا بايقالغان نامەلۇم بىر ئۆپكە ياللۇغىنىڭ ئىيۇن ئېيىدا ۋۇخەن ۋىرۇسىغا قارىغاندا ئىككى ھەسسە يۇقىرى ئۆلۈمگە سەۋەب بولغانلىقىنى ئېيتقان. ئۇقتۇرۇشتا قازاقىستاندا بۇ يىلنىڭ يېرىمىدا بۇ خىل كېسەل سەۋەبلىك 1072 كىشىنىڭ ھاياتىدىن ئايرىلغانلىقى، ئۇلارنىڭ يېرىمىدىن كۆپىنىڭ ئىيۇندا ۋاپات بولغانلىقى ئېيتىلغان. ئۆلگەنلەر ئارىسىدا خىتاي پۇقرالىرىنىڭمۇ بارلىقىنى ئېيتقان خىتاي ئەلچىخانىسى بۇ خىل ئۆپكە ياللۇغىدىن ئۆلگەنلەر سانى ۋۇخەن ۋىرۇسىدىن تېخىمۇ كۆپ دەپ ئاگاھلاندۇرغان. قازاقىستان سەھىيە مىنىستىرلىكى بولسا بايانات ئېلان قىلىپ، خىتاي ئەلچىخانىسىنىڭ ئۇچۇرىنىڭ يالغانلىقىنى ئېيتتى. بۇ ئۇچۇرنى تارقاتقان خىتاي خەۋەر تورىنىڭ يالغان خەۋەر تارقاتقانلىقىنى ئىلگىرى سۈردى. بەزى خىتاي تاراتقۇلىرىدا چىققان قازاقىستاندىكى يېڭى تىپلىق ئۆپكە ياللۇغى ھەققىدىكى خەۋەرلەرنىڭ يالغانلىقىنى ئېيتقان سەھىيە مىنىستىرى، مىنىستىرلىك ۋە باشقا تەتقىقات ئورگانلىرىنىڭ بۇ كېسەل ھەققىدە سېلىشتۇرما تەتقىقات ئېلىپ بېرىۋاتقانلىقىنى، لېكىن تەتقىقاتلاردىن تېخى ئېنىق بىر نەتىجە چىقمىغانلىقىنى بىلدۈردى. تارىخىي ئايا سوفىيا مەسچىتىنىڭ تۈركىيە دىنىي ئىشلار ئىدارىسىگە ئۆتكۈزۈپ بېرىلىدىغانلىقى ھەققىدىكى قارارنامە رەسمىي گېزىتتە ئېلان قىلىندى. تۈركىيە دۆلەت ئىشلىرى كېڭىشى ئايا سوفىيانىڭ مەسچىتتىن مۇزېيغا ئايلاندۇرۇلۇشى ھەققىدە 1934-يىلى 12-نويابىر چىقىرىلغان مىنىستىرلار كېڭىشى قارارىنى ئەمەلدىن قالدۇردى. تۈركىيە دۆلەت رەئىسى ئەردوغان دۆلەت كېڭىشىنىڭ قارارىدىن كېيىن خەلققە خىتاب نۇتۇقى سۆزلىدى. ئۇ ئايا سوفىيانىڭ 24-ئىيۇل ئىبادەتكە ئېچىلىدىغانلىقىنى ئېلان قىلدى ۋە دىنىي ئىشلار ئىدارىسى بۇ ھەقتە مۇناسىۋەتلىك خىزمەتلەرنى باشلىدى. ئايا سوفىيا مەسچىتىگە پۇل تۆلەپ كىرىش بەلگىلىمىسىنى ئەمەلدىن قالدۇردۇق. بارلىق مەسچىتلىرىمىزگە ئوخشاش ئايا سوفىيەنىڭ دەرۋازىسىمۇ ھەممەيلەنگە مەڭگۈ ئوچۇق بولىدۇ، دېدى.